أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم
صل على سيدنا مولانا محمد وآل سيدنا مولانا محمد وبارک وسلم. یا الہی جو بھی کلمہ کلام پڑھا گیا ہے قرآن پاک ذکر اذکار کیے گئے، اگر اس میں کوئی غلطی کوتاہی ہوگی تیری بارگاہ میں معافی کے طلبگار ہیں یا اللہ. اس کا ثواب سرور کائنات شافی محشر، سرور کائنات شافی محشر جد حسنین حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو تحفۃ نذرانۃ ہدیۃ آپ کی خدمت میں پیش کرتے ہیں. تمام انبیاء کرام، ازواج محترمات، اصحابہ کرام، اہل بیت حسنین کریمین کو، تمام تابعین، تبع تابعین، اولیاء کرام، بزرگ صدیقین، صدیقین، شہداء، تمام کو پیش کرتے ہیں. تمام امت محمدی کے مرحومین کو پیش کرتے ہیں. فرما خصوصاً مہتاب کے والد کو پیش کرتے ہیں. ان خدمت محفل ان کی محفل سجائی گئی میں پیش کرتی ہیں. قبول فرما، ان کی مغفرت فرما، قبر میں آسانیاں فرما، اگلی زندگی میں اگلے جہاں میں رحمت عطا فرما. یا الہی ہم سب کے مرحومین کو جنت فردوس میں اعلیٰ مقام عطا فرما، کہ قبر میں راحت عطا فرما. ہم سب کی تکلیفوں کو، پریشانیوں کو اپنی رحمت سے ان کو ختم فرما. یا الہی پاک جن کے گھر میں مختلف بیماریاں ہیں ان کو شفا عطا فرما، جو بیمار ہیں ان کو شفا عطا فرما، جو بے اولاد ہیں ان کو نیک اولاد، صالح اولاد عطا فرما. یا الہی، یا الہی کرم سے ہم سب کو ہدایت عطا فرما، ہدایت عطا فرما، ہدایت عطا فرما. وصلی اللہ تعالیٰ علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین ورحمۃ. ابھی بس تھوڑی دیر کے بعد جماعت کھڑی ہوگی. تمام حضرات یہ کھانے کی بہت فوری تیاری کر لیں. جماعت کے ساتھ بعد جماعت عطا فرمائیں.